عندي وسواس قهري، ما اقدر اخلي الحلويات غير متساوية. حلا يوم الخميس. بسم الله. لازم اساويها، لازم تكون الزاوية متساوية. صارت اطول من هنا، فناخذ من هنا الحين نرجع ونساويها. لو تلاحظون انها متساوية بس باقي لها اشياء بسيطة، يعني زي من هنا ما تساوت. فايش راح نسوي؟ نحاول ناخذ شوي ما نكثر، هنا شوي ما نكثر، شوي حبتين بس. هنا لو تلاحظون اللي فوق مو بنفس اللي تحت، فناخذ من اللي فوق عشان نسويه باللي تحت. ويباب 10 على 10.